و دومی روایت، اے ہم سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ گیں، ولا يأتي أحدكم يوم القيامة بشاة يحملها على رقبته لها يعار، فيقول: يا محمد، فأقول: لا أملك لك شيئا قد بلغت. اے ہم یک مزنیں بیہارے و بیمے کہ نبیت اے پیم کہ چہ شما کسی کہ ادا حق و اولاد نہ داتا، مگر اے کہ قیامتا اے حال آئی بیت۔ یکے ءَ را وتی بلاہیں پاچن، بلاہیں بزے، میشے کوپگا انتی، يحملها على رقبته، اے بلاہیں بز یا میش اے آئی کوپگا انت۔ لها يعار۔ و ہمے بز گانژان انت، واجہ کارے بڈا انت، پیداگ انت، منی گورا پیداگ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانے کہ منی گورا پیداگ انت کہ عرض فریاد کن کہ من پرائی کاری یا بیایاں۔ فيقول: يا محمد۔ گوشیت کہ یا محمد، پہ من راہ روپی بکن، مشکل منی اے حال اے، اے بلاہیں پاچن، اے بلاہیں بز منی کوپگا انت۔ اے بلاہیں پس منی کوپگا انت۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ من جواب دیاں آرا قیامت روچا، لا أملك لك شيئا، من ادا تی ہچ کاری نہ آیاں۔ پیش دارگ ءَ اللہ رسول مارا باقاعدہ اطلاع دے، لا أملك لك شيئا۔ جناب بزدار، مالدار، من تئی ہچ دردے نہ وراں۔ ادا اطلاع دے، قد بلغت، چیزے کہ منا گوشگی بوتا و من تبلیغ کنگی بوتا، اب من ترا گوشتا، منی وتی اودے حال و بود و اودے حق و حقوقانی معاملہ من ترا سر کرتگا۔ ولا يأتي ببعير يحمله على رقبته له رغاء۔ سبحان اللہ۔ بلاہیں لیڑہ کوپگا ایں، بلاہیں ڈاچی بڈا ایں تو پیداگے منی کرا۔ و اے گاران انت پیداگے۔ پیداگ انت، فریاد کن، یا محمد، اے چی نوں بڈا داتا، ایر کنگی نہ، تی بڈا ایں۔ انچو کہ دنیا ءِ تہا تی بڈا بوتا، بلے تو سدا نہ بوتگے۔